ایویں جیندیں جی دروں کون ویندے، کڈھ دل توں ڈھول دلیل سٹیں۔ دم آخری ہن نہ دڑکے ݙے، ہاں ماندے ول نہ ویل سٹیں۔ تیکوں ݙر ہے مرسی ڳل لڳسی، کریں دفن نہ کفن دی ریل سٹیں۔ جݙاں طارق در تے مر پوواں، پچھے لاش کوں میل تے گھیل سٹیں۔ تیݙا پیار وسائے می ایں سینے، حیران زمین فلک تھیندے۔ میں ڳالھی بھڄ بھڄ ویندی ہاں، جئیں جاہ تے تیݙا پک تھیندے۔ توڑے خواب دے وچ خود نئیں ݙسدا، سر نقش قدم تے پھک تھیندے۔ جتھاں طارق تیݙا ناں آندے، ہتھ چمدیں اکھ تے ٹھک تھیندے۔ بھال بھال بھانویں بے حال کرے، جیڑھے حال پھرے اوندی خیر ہووے۔ اوندا بھاڳ سہاڳ ہے سیت میݙا، اوندا سیت ترے اوندی خیر ہووے۔ میکوں خواب ݙراکلے خواب آندن، رب خیر کرے اوندی خیر ہووے۔ کوئی طارق خیر دا ݙینہہ تھیوے، میݙا خوف مرے اوندی خیر ہووے۔ اساں غم کوں ہمدم ڄاݨدے ہیں، اساں مونجھ کوں میت سمجھدے ہیں۔ جے سینے وچ پھڑکار تھیندے، ساہ سر سنگیت سمجھدے ہیں۔ توڑے رل ڳئے ہیں نسے دھاں کیتی، اے وی پیت دی پیت سمجھدے ہیں۔ ہر ڳالھ تے طارق ہر ویندوں، ہر ہار کوں جیت سمجھدے ہیں۔ نئیں روک سڳی سئیں ٹر پئے ہن، اتوں مینہہ لہہ پئے شالا خیر ہووے۔ سئیں کل دا وعدہ کر ڳیا ہا، ٻہوں ݙینہہ رہ پئے شالا خیر ہووے۔ میں جئیں ویلے اوندا ناں چاتے، ہتھوں تھاں ڈھہہ پئے شالا خیر ہووے۔ اڄ طارق ہک ہک اکھ کولوں ٻک ٻک وہہ پئے شالا خیر ہووے۔ میں حال ݙتے لڄپال مٹھا، ڳئے جھوک لݙا شالا کوڑ ہووے۔ سٹ بھاݨ پراݨے تاک والا، ڳئے رنج ٻجھا شالا کوڑ ہووے۔ سر سجدے سٹ ڳل پلڑا پا، منگاں روز دعا شالا کوڑ ہووے۔ ہووے طارق کوڑ دی وونت ایہا، سݨے آپ خدا شالا کوڑ ہووے۔ کل خواب ݙٹھے می ول ساتھی، لاریب تھئے شالا سچ ہووے۔ میݙے پیار کوں پرکھیس پیار میݙا، بے عیب تھئے شالا سچ ہووے۔ او جھیڑے جھٹ وٹ متھڑے دا، مٹ غیب تھئے شالا سچ ہووے۔ میکوں طارق در در رولݨ توں، توبہ تائب تھئے شالا سچ ہووے۔ میکوں سوچاں ݙے تے کیا سوچی، ݙتی خواب تے خواب دا کیا سوچی۔ کیا سوچی میݙے جیوݨ دا، موئے ہجر عذاب دا کیا سوچی۔ تیکوں پیار کیتم جو جرم تھئے، اوں پاپ ثواب دا کیا سوچی۔ میݙا طارق یار نواب مٹھا، بے ملک نواب دا کیا سوچی۔ دل رووݨ توں تاں نئیں رہندی، پر اتنا من رو چپ کر کے۔ چپ صبر دے ہوندن چار حصے، ایہو بھولا بھن رو چپ کر کے۔ توں اپݨے ڄاݨ تاں لک ٻہندیں، ہن ککھ کوں کن رو چپ کر کے۔ بس طارق ٹر ڳئے نئیں ولدے، نہ پاڑ کفن رو چپ کر کے۔ دوستو، امید کریندے ہیں تہاکوں ساݙی اے ویڈیو پسند آسی تے ساکوں اپݨی رائے نال ضرور آگاہ کریسو۔ تے ساݙے چینل کوں وی سبسکرائب کر گھنسو تے گھنٹی وڄاوݨ نہ بھلسو۔ اللہ حافظ۔